پر جيڪا شيء اسان شهرن ۾ سامائي سي ته سردار صاحب فيصلا ڀلا ڪندو آ ۽ پوري جيڪو آ سو معنيٰ پنهنجي حق ۽ سچائيء سان ڪندو آ ۽ حقيقت آ بنا خوشامد جي لئي ٿو مان چوان پيو ته اهي فيصلا ڪلهه مان اکين سان ڏسان ته جيئن سردار شاهنواز خان حق ڪيو ائين ٿي سگهي ٻئي هنڌ ڪاٿي به متان هي حق نه ٿئي. عرض ٿيو ته جيڪو همت مور نه هاري سو ئي راڄن راڻو آهي. جيڪو همت مور نه هاري سو ئي راڄن راڻو آهي. زور ڏئي جو ذات سڌاري سو ئي راڄن راڻو آهي. سورهيه بڻجي قوم سنڀاري سو ئي راڄن راڻو آهي. مارن خاطر منزل ماري سو ئي راڄن راڻو آهي. ڪچا پڪا ڪين وساري سو ئي راڄن راڻو آهي. ادا پنهنجي گهوٽي ڀڃي ٻاري سو ئي راڄن راڻو آهي. ڪيل وعدا پڪا پاري سو ئي راڄن راڻو آهي. ديدار دکيون جو دليون ٺاري سو ئي راڄن راڻو آهي سو ئي شاهنواز خان آهي. سائين عرض ٿيو ته ڪپائي قوم جي لئه ڪنڌ غيرت هجي ته اهڙي هجي. ڪپائي قوم جي لئه ڪنڌ غيرت هجي ته اهڙي هجي. وڏي ۾ وار هڪڙو جي شخصيت هجي ته اهڙي هجي. غريبن ساڻ گڏ ويهي هيئن سڻي جو سور سانگين جا. مڃان ٿو مار مان تنهن جي محبت هجي ته اهڙي هجي. ويڙهيچن جي وڃي ويڙهي لهي جو سار سانگين جي. اهو ئي قول پاڙيندو همت هجي ته اهڙي هجي. وٺن دل جاء دڇون دليون ڪري جو داد اي ديدار. اهو ئي راڄ راڻو آ شهرت هجي ته اهڙي هجي. منهنجا سائين عرض ٿيو ته سورهيه ۽ سچ وارن ۾ نرمل تنهنجو نام آهي اي عباسي شاهنواز توکي منهنجو سلام آهي. واه سائين واه زبردست.